اماں، نی گڑتی کپہ، ایلم جوان مریک۔ امر گڑتی کپر؟ او بیمار انگا اولاد نا گڑتی آن زیات پین انت گڑتی اس مروئے؟ بیگانہ شار ٹی بیمار انگا چنا تو نا باوہ دچا انت حال ٹی مروئے؟ ڈاکٹر صاحب، کنا چنا جوان تو مریک؟ ماما، دا تو آپریشن آن پد معلوم مریک۔ ہاں، ایہن بھاز آ چناک آپریشن آن پد جوان مسنو۔ دوا دارو ٹی مفک ڈاکٹر صاحب؟ نہ ماما، دا بیدس آپریشن آن ہچ مننگ کپک دا ناجوڑی نا۔ اٹ خرچہ بریک ڈاکٹر صاحب آپریشن آ؟ خرچ، کمرہ، دوا دارو تقریباً 2.5 لکھ روپئی۔ 2.5 لکھ؟ ڈاکٹر صاحب، ای بھاز غریب ءُ بندغ اسے اٹ، بزغر اسے اٹ۔ ای اگہ تینا مال، مڈی، ارا، انت اس کہ کنتو ارے، کل ءِ سودا کیو ہم 2.5 لکھ کنتو مفسہ۔ ماما، نے تو اگہ پیسہ اف تو کنا کلینک اٹی انتئے بسنس؟ گڑا اسپتال آ بر۔ ہناٹ اسپتال آ ہم ہناٹ۔ ایڑے ہمو متکن انگا مریض آک بغیر آپریشن آن تموک ئسرہ، کنا بے وس نئے دیر منک ڈاکٹر صاحب ایڑے۔ ای دا ہیت ئنا ذمہ وار افٹ۔ نیتون 20 دے ارے۔ اگہ 20 دے ٹی دا آپریشن ءِ کرفتویس تو دا بیماری کہ ارے آپریشن آن ہم جوڑ مفک۔ بیرہ 20 دے نیتون ارے، مرضی جند ئنا نا۔ داسکان ٹائم ءِ ضائع کپہ، پین مریض تولوکو۔ توکل کنا اللہ غا ڈاکٹر صاحب، توکل کنا اللہ غا، کان کنا چنا۔ تینا وس ءِ کیوہ ڈاکٹر صاحب۔ سلام۔ خیر ءِ، انت اس پٹنگ ٹی اس؟ یار، اسٹ خدا نا ہر ہیت ئنا ہرفنگ نا عادت انتو۔ نی ہم تو ہیت ڈکنگ نا تینا عادت ءِ الیتویس۔ ہیت ڈکنگ نا عادت؟ ای ہرا ہیت ءِ ڈکانٹ؟ دا ہیت ءِ۔ دا نے تون ہراکان بس؟ دا پاکے دیر ءِ دا۔ دا ہیت ءِ الک کنتو ہراکان بس۔ دا جاگہ نا اس تو خننگپک۔ نی فوٹو ءِ کنے گڑا پاو نے دیرے۔ نہ، نہ۔ تانکہ کنے پاتنس فوٹو ءِ تفرہ نے۔ ہیت، نی ہیت پدا پاو نے۔ تانکہ کنے پاتنس فوٹو ءِ تفرہ۔ بس تخ تہ تینتون گڑا ای ہم پاپرہ نے کہ دیرے۔ زیبو، او زیبو، در پال تے، در لارے کہ تختہ۔ شاباش۔ انگا مسے۔ کنا مار بس۔ کنا مار تے۔ امر، انت پارے ڈاکٹر آک؟ کنے۔ کرک داسہ کسر اٹ خاچا بش کیس۔ اللہ ای قربان مرے تینا مار کے۔ ہائے، زہیری کنے کسفیر۔ ای دادے دیو خاچفیر۔ بابا، بابا، انت پارے ڈاکٹر آک؟ بس دعا کہ ایلم ءِ اللہ جوڑ کے۔ انت پارے ڈاکٹر آک؟ نی ہیت کر نا، انت کہ پاپیسہ ننے؟ بابا۔ انت مسنے ثاقب ءِ؟ انتکہ چپ اس نی، انتکہ ہیت کپیسہ کنے پا ثاقب ءِ انت مسنے؟ ای امر چپ مفر، امر چپ مفر ثاقب نا لمہ۔ ثاقب ءِ اسہ ہندنو بیماری اسے کہ نن اگر تینے کل ءِ سودا کین ہم اونا علاج ءِ کننگ کپنہ۔ دا نی انت پاننگ اٹی اس؟ ڈاسکر آک پاریر دا بغیر آپریشن آن جوان مفک۔ نے خبر ءِ آپریشن آ اخہ خرچہ بریک۔ 2.5 لکھ روپے ہراکان اتیو؟ 2.5 لکھ؟ ہراکان 2.5 لکھ یا اللہ؟ داڑان تو جوان اسکہ کہ نن بے اولاد مسنہ۔ بے اولادی جوان اسکہ۔ نہ، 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 توبہ کر۔ ناشکری کپہ، ناشکری کپہ، اللہ مہربان ءِ، اللہ مہربان ءِ، دعا کرک، دعا۔ نا دعا تیٹی اثر ارے۔ خدا مہربان ءِ۔ یا اللہ کنا ثاقب ءِ جوڑ کیس۔ السلام علیکم۔ یار فون اس۔ السلام علیکم۔ ہیلو۔ جی باوہ، دیر ہیت کننگ ٹی اس؟ پیرو بابا، دہن زو توارے کنے گیرام کریس، ہاں؟ گوہرام جان، نی اس؟ نا توارے دہن زو امر گیرام کننگ کیوہ ابا؟ بس امر کیو، دا بے خواجہ ٹیلیفون آ کسے نا توارے پہہ مفرہ۔ نی دا پا کہ شار ٹی خوش تو اریس، مونجا تو افیس؟ پیرو بابا، منہ گڑاسے نا مونجائی خو مریک۔ خیر، نی دا پا بابا مرے، مونجائے یا خوش ءِ؟ بابا نا انت ارفسہ ابا؟ سالی آ دے ڈغار تیا مریک۔ شام اتو گڑا فوٹو تو نا زہیری تے تینا شولک۔ پیرو بابا، دا پا کہ خلق it pain کس ہم کن کن زہیر کرینے یا خالی نی و بابا؟ ہاں، شیطان چاوہ پین کس ئنا زہیری کن فون کرینس، ہاں؟ پیرو بابا، اونا زہیری فون آ ہراڑے مر مریک۔ ہو کنا ابا، دا ہیت نا تو راست ءِ۔ جوان گڑا پیرو بابا، ای پاریٹ نم حال احوال ءِ ہلیو، ای ولدا فون کیوہ۔ فی الحال خدا حافظ۔ خدا حافظ کنا مار، پیر آتا جولی ٹی اس۔ اخس پیسہ مسنے؟ چاوہ اونا ہننگ تنیا کرینے۔ کنا مسڑ مہر اسہ چپ و اقرار اسے۔ نی دا کپوت آتیا وخت اس خیال کرینس کہ دافتے ٹی منٹ اس ہندنو اریر کہ سنٹ ءِ تینا ڈغار آ خلیرہ، ولے غلہ نا اسہ دانہ اس نصیب مفک تہ۔ ولے او ایلو کپوت آتے تو اوار پدا ہمو دانہ نا وخت آ دا امید اٹ تینے سر کیرہ کہ نوا دا وار نا غلہ نا دانہ اس نصیب مرے۔ او بلی، راست پاسہ۔ او بریک۔ کنا مسڑ گڑتی کپہ، او ضرور بریک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک شاہ بیگ نا ارا ہندادے؟ جی ہو، ہندادے۔ نما پن؟ گوہرام۔ گوہرام۔ ای اونا سنگت میر بجار نا مار اٹ، خلق اٹ بسنٹ۔ او، میر صاحب نا مار اس۔ بابا گدرینگ، بر، بر گدرینگ، بر۔ بر، بر، بر۔ گدرینگ، گدرینگ۔ داکا تول گوہرام جان، تول۔ گوہرام جان، ملک صاحب مچے پیشن ہنانے، بس چاس کہ بننگ اٹی ءِ۔ جان۔ نی مچے انتظار کہ۔ ہو۔ نی داڑے؟ نی داڑے؟ دا سوال ءِ خو بایدے ای نے آن کیو۔ نی داڑے امر؟ جوان، چاوہ کہ نی بابا تو ملنگ کہ بسنس؟ او، ای انکل تون ملنگ کہ بسنٹ۔ چاوہ کہ کنا بننگ نے حیران کرے۔ پاس پاپیس، حیران تو مسٹ۔ و نما شار والا تا اسہ ہیت اسے آ ای ہم بھاز حیران اٹ۔ نم مہمان تتون سلوک سلوک حوال کیرے۔ اف، ای تو گرام کریٹ۔ تولبو۔ ایڑا مس کہ نی ایلو گڑاتے حیران مریس، دا پا امرو چاس کنیسے؟ کنا خیال ءِ انکل نا انتظار ءِ کینہ، اوکے بس گڑا اوار چا کنینہ۔ پدا پاروس شار والاک کنے چا نا ارفتوس۔ مسڑ، ہمو پال تے اتوا، استو نا ثاقب جان ہچ کنتنے، رنگ تا پوشکن ہڑسینگانے۔ اف آئی، پال شولنگار۔ شوم شولاس تا۔ اوہ خدارا۔ ہوش نا ہراڑے کنے، ہاں؟ ہندا نا حال مس نا، پیر مروس، باوہ نا اراٹی تولوک مروس۔ اسہ ذرہ اس الیتوس۔ اسٹ کو دا خلق انا عاشق تینا گڑاتے جاگہ غان تخپک۔ داسہ دیچا ہراڑے دیر ءِ تینا عشق انا داستان آتے بنفنگ اٹی۔ ہاں گورم جان، میر صاحب نا حال حوال تتویس؟ داسکان خلق نا مخلوق خلیک یا تا یا داسہ پیر مسنے؟ انکل، بابا نا مزاج ءِ خو نم کنے آن زیات جوان چارے۔ چاوہ کہ داسہ است چنک کرینے، نے ڈاکٹری خوانفنگ ءِ۔ ایہن تو پاریکہ کہ ای تینا مار ءِ تحصیلدار جوڑ کیوہ۔ نسرین بیٹا، نی دن کہ کہ گوہرام تو تینا کالج نا ہیت گپ ءِ کبو، ای شار اسکا کاو، زو بریوہ، شام نا ارغ ءِ اوار کنہ، ٹھیک ءِ نا؟ نہ انکل، پین وخت اس۔ داسہ کنا سنگت ہاسٹل ٹی کنا انتظار ءِ کننگ ٹی ءِ۔ نا نو نا ہچو گنجائش اف۔ نسرین، نی پہہ کتے۔ ٹھیک؟ ای بریوہ انشاءاللہ ارغ اوار کن۔ ٹھیک ہے؟ بنگوس، بابا انت پارے؟ داسہ نی ہچو جاگہ سے ہنپیسہ۔ بسس؟ نے سما ءِ؟ اگہ نی مچہ پین ہرے کریسہ، ای ہناٹہ۔ کنے خدا سما ءِ کہ اینو اسکان نی بے کنا خننگ نا ہنتنس۔ اینو امر ہناسہ؟ ہندا خاطران نی کنے انتظار کریفسہ۔ انتئے کیسہ داخس انتظار؟ گنوک اٹ، ہندا خاطران۔ جان داسہ دا تینا غصہ ءِ کن، پین they انتظار کریفپروٹ دا گنوک ءِ۔ چاوہ کہ پینٹنگ خوش بس نے؟ او، خوش نا، بھاز خوش بس۔ نن ہم بنن کہ انتس جوان لگانے دا پینٹنگ it? انتظار۔ ہندن لگک کہ دا ماحول، دا خرن انگا درخت آک، دا ارا کس اسے نا انتظار اٹی ءُ۔ چاوہ کہ نے انتظار پسند ءِ؟ خالی انتظار نہ، ہمو انتظار ہموٹی کہ اسہ بے چینی اس ڈکوک مریک۔ ایہن دا پینٹنگ دنا جوڑ کروکو سے۔ یقیناً ہندنو بندغ اسے نا مروئے، ہرا تینٹ اسہ انتظار اسے ٹی ءِ۔ نی تو اسل ہیت ئنا نوک جوڑ مسس، کل ئے گیرام کریس۔ گودی، برام ہندنو گڑاسے، ارے نا اراغا بیدس بندغ ہر گڑا ئے گیرام کیک۔ ارے نا مرے، خیال ئے نا تخک۔ او کنا بھاز خیال کیک۔ اونا وس اٹ مرے تو دنیا نا گڑاتے الے کنکن، ولے لمہ غان تینا خلیک۔ دا کانٹہ غاتے ارے نا ہلکنے کنا؟ زیبو، ہندا کانٹہ غاتا ہلنگ آن پد بلغڑ کنا ارا دے غصہ غان ارغ کنتو۔ دا کل ئے گڑاتے الے۔ نی تینا پا، ہلا زیبو، دا کانٹہ غاتے انت مس؟ اینو پگہ ای کشیوہ، اراٹی تخیوہ تا۔ زیبو، نی راست پاننگ اس؟ اینو کنے دیچا انتئے لگے کہ نی کنے آن گڑاس ڈکنگ اس؟ نا مہناز، نے آن انتس ڈکوٹ؟ زیبو نا باوہ، کس ئے خناس؟ چپ اس انتئے؟ انتئے کہ ہیت کپیسہ؟ ظریف خان آ ہناس؟ انت پارے او نے؟ در بی بی، سخت انگا وخت آ کس کس ئنا کاٹم آ سلیسنے۔ ظریف خان آ ملاٹ۔ جواب تس۔ نے خبر ءِ انت پارے؟ پارے، دا وڑ فصل کنا قیمت کرینے، ای حج آ ہننگ ٹی it. زیبو نا باوہ، اسہ لمہ ٹی داخہ سگ مفک کہ او تینا زند ٹی اولاد نا غم ءِ خنے۔ دا ویل کنے و نے اٹی ءِ۔ و دانا گڑتی ہم ننے ہڑتوم آتے کروئی ءِ۔ در بی بی، نی انتئے پہہ مفیسہ؟ ہرانگ کاو، دیر آ فریاد کیو؟ مال اس کنے اف، ڈغار اس کنے اف۔ اسہ دا حویلی اسے، ایدم سودا کننگ نا پاریٹ، 20,000 آن بڑزا کس تتوکہ تہ۔ پین امر کیو؟ دنا مونا جولی ءِ تینا توریو۔ ہراڑے کہ تورینٹ تہ جولی کنا ہندن خالی مسنے۔ نی میر صاحب آ ہنک، نوا او ننا اڑے موکے۔ در بی بی، نیم کمال کیس۔ ہرا بندغ کہ تینا زند اٹی کس ءِ اینو اسکان گونی اس غلہ نا تتنے، گڑا او کنا معصوم آ چنا ءِ زند انت تروئے؟ نہ در بی بی، کنے یقین تو بفک، ولدا ہم کاوہ تینا جولی ءِ توریوہ یا تہ نوا خدا است اٹ ترس شاغے۔ پین تو دنیا نا دا کاٹم ءِ ہلیس، اے کاٹم اسکا ہناٹ فریاد کریٹ، ہر کس جواب کرے۔ بے وس مسٹ، لاچار مسٹ۔ پین کنا وس اٹ ہچ اف، ہچ اف۔ بے اللہ نا آسرا۔ نی ننے آ رحم کرک۔ یا اللہ، نی ننے آ رحم کرک۔ کنا اسٹ آ مار اسے۔ در بی بی، اگر نی دا ڈول بے حوصلہ مریسہ تو کنا حوصلہ ءِ نی پد شاغس۔ اوخ بتوکل ننا اللہ غا۔ توکل ننا اللہ غا۔ السلام علیکم میر صاحب۔ با بالاچ خان، خیر ءِ؟ میر صاحب، ہلی گو کہ تیار ءِ۔ بالاچ خان، با تننگ ساہدار نا مرے یا انسان نا، کنے خوش بفک۔ دا ہیت ءِ کنا یات تخس۔ میر صاحب، نی فکر کپہ، انشاءاللہ دا وار میدان ننا مروئے۔ بابو۔ سہب ئنا ہرانگ گم مسوسہ؟ اماں، ہنداڑے اسٹ۔ ہنداڑے اسٹ۔ If the خیرات نا بشخ ءِ، میر صاحب نا اراغا سر کرک۔ جوان اماں۔ سلیس۔ دا پوشکن انگا پچ آتے تینپیس، پین پچ بدل کر۔ خاص گنگا تینا پچ آتے ہرپک۔ السلام علیکم۔ منشی، دا مسڑ دیر ئس؟ خان محمد نا مسڑ ہمے سر۔ خان محمد نا مسڑ؟ اف، پین اخس تولفسہ کنے، ای بھاز دم درینگانٹ۔ پین تولنگ کپرہ۔ سما اف ہرا وخت ختم مریک the photo نے۔ بس، پین انتظار کرفپرہ نے۔ ایہن ہم داسہ ہر گڑا مکمل مس۔ دہن غور اٹ ہرنگ ٹی اس، چاوہ گڑاس گیرام کرینس ای ٹی تہ۔ نے، ای تو دا ہڑنگ اٹ کہ the photo T انت دونو گڑاسے ہرا کنے بھاز گڑاتے گیرام کریفے۔ داڑان مست کہ نی پین گڑاس گیرام کیس، ای کاوہ کہ کنا سنگت ہاسٹل ٹی کنا انتظار ءِ کننگ ٹی ءِ۔ بلی، اسہ ہیت اس ہریفیو نے آن۔ ہرف کنا مسڑ۔ نی برام انتے کتویس؟ کنا مسڑ، اینو کنا برام ئنا امر خیال بس نے؟ زند ئنا بھاز انگا فیصلہ غاک بندغ نا تینا دوٹی مفسہ۔ بندغ اگر کے یا خواہے تو مننگ کپک۔ کنا آب و دانہ ہنداڑے مرشد نا دربار آ کپوت آتا نیام اٹی لکھوک اسکہ، داتے ای امر پدی کننگ کریٹہ۔ ہاؤ بلی، وخت اس ہندا فیصلہ غاک بھاز انتظار کریفرہ۔ ہاؤ، دا انتظار تو زندگی نا مقصد ءِ۔ اگہ انسان نا زند اٹی انتظار و ڈکھ و ویل آک بفس، تو زند انا ہچو مقصد اس اف۔ او مسٹی۔ ای بریوہ ملیوہ ای۔ خدا حافظ۔ السلام علیکم۔ وعلیکم السلام خان محمد۔ خیر اٹ بسونس؟ میر صاحب، ای اینو اسہ بھلو ہج اس ہرفینٹ بسونٹ۔ نی تو یکا غم اس ہرفینس بسونس۔ خیر، پا تینا ہج ءِ۔ راست پاسہ میر صاحب، ای اینو ہندنو غم اس ایسنٹ کہ داڑان بھلو غم اسہ باوہ ئسے کہ پین ہچ مننگ کپک۔ خیر، اللہ خیر کیک، نی فکر کپہ۔ تول۔ خان محمد، دا ہم سما ءِ نے کہ 2 لکھ روپئی با ٹی بریرہ۔ دا چنکو پیسہ اس اف کہ بندغ ایلو نا دو آ تخا تا۔ میر صاحب، ہندا خاطران تو ای نے آ بسنٹ۔ کنا اسٹ ءُ مار اسے، اگر خدا کپ اودے گڑاس مس تو ای زندہ سلنگ کپرہ میر صاحب۔ خدا نا پن اٹ کنا مدد ءِ کرک۔ کنے پین ہچ وسیلہ و چارہ افک۔ خان محمد۔ جی میر صاحب۔ اسہ سلاہ سے ایتیو نے۔ اینگا نا مرضی۔ داڑان چنا نا علاج ہم مریک، اونا بھاز انگا ذمہ واریک ہم خلاص مریر۔ میر صاحب، ہمو ہرا سلاہ ءِ کہ کنا گڑتی تے مر کننگ کیک۔ سلوک اٹ ای ملاس ہندن سفر نا۔ برام؟ دیر تون میر صاحب؟